सर श्री सगन खां अमर इजाजत मालकम खां मुर्शद लाल साईं जी काफी आए ताके बुधायूं था फारसी में आए मुर्शद जी ड्यूटी ते वार कली मुलाबू दस्तों मनम धर्म किधर भरे किधर चे वो पानी के लाल से चंदवात जगा समुद्र के छोली दिया इन्हें के अमु जलाल दिनोया तो कोहे तूरे बा मुसा कली मुलाबू दस्तों मुसा नबी के अमु तजली लिखा रही लाल से जो फारसी में बोला है मनम तारब किधर भरे मनम तारब किधर भरे जलाल लाहबू दस्तों मनम चल
اسماعیل پیغمبر با ابراہیم زر ازر با اسماعیل پیغمبر با ابراہیم زر ازر وہ دراصل وقت قربانی وہ دراصل مرشد لال سین تو چاہیے با اسماعیل پیغمبر با ابراہیم زر ازر دراصل وقت قربانی قربانی گا بو دستم جڑا اسماعیل نبی جی قربانی اسماعیل نبی کر رہے ہو تو ان جا ہاتھ بھی بدھی ان جا پیر بھی بدھی تو جب تھا کاتی پیا اللہ سے جو حکم تھیو جبرائیل کے یکدم جو کو سو گٹو کھنیا بستما لیکن انسان انسان کے کوئی تو کو انسان ختم تھی اتے جو کو سو جبرائیل جی کا رفتار ہے برق جی برق منا بجلی بٹن ہن پجی ونی اتے جو کو سو جبرائیل انکار کیو لال سائیں چتو مو تے جی گٹو پیش کیو با اسماعیل پیغمبر با ابراہیم زر ازر ترا سر وقت قربانی ترا سر وقت قربانی قربانی مکن ظاہر سرے اسرار مردانہ نمی دانی ندا نستی سرے اللہ بو دستم جڑے لال سائیں سائیں ظاہری دنیا ما پردو کیو تو مولوی صاحب آیا ان وٹھی ان کے غسل جلے تو مولوی صاحب جو کو اسو سائیں جا لنگو وجے پلا ہیندو لال سائیں ان کے جمع ٹھئی یہ مولا تو چھا پے تو کری اسا پانجی عمر پان کون کیا تو چھا کترا لوگ لائی دے فارسی میں لال سائیں چون تھا ایا مولا مکن ظاہر سری اسرار مردانہ نمی دانی ندا نستی سرے اللہ بو دستم اے مولا تو کے مردن جے راز جی نے کو خبر ا نگی خبر پوندی اسی اللہ جو سرایوں اسی اللہ جو راز ہوں نعرہ حیدری ایا مولا مکن ظاہر سرے اسرار مردانہ نمی دانی ندا نستی نمی دا نیک دا نستی سرے اللہ بو دستم منم دا رب کی زر پہرے منم دا رب کی زر پہرے جلال اللہ بو دستم بکو ہے دور با موسیٰ بکو ہے دور با موسیٰ کلیم اللہ بو دستم عثمان مروندی چرا مستی تدھرے عالم آیا عثمان مروندی چرا مستی تدھرے عالم کہے آہو کہے پامن آیا عثمان مروندی چرا مستی تدھرے عالم کہے آہو کہے پامن دیگر چیزیں ندرستم اے مولا کیا تو چھا تو چاہیں اوں عثمان مروندی وارو ہے چریو ہے پاگل ہے کتھے تو جو خدا کتھے تو جو رسول سجو کم اوں پتو کیا لال سائیں تو نعرہ حیدری آیا عثمان مروندی چرا مستی تدھرے عالم کہے آہو کہے پامن دیگر چی سے نتر ہستم